بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 7 مئی 2025 اور بدھ نا دن ہے۔ اور سب تو پہلے میں گل کرساں کہ گزشتہ رات کی جڑا ایک افسوسناک واقعہ ہویا کہ جڑا ساڑا بزدل دشمن ہے بھارت، اس پاکستان اور آزاد کشمیر نیاں کئی جگہ پر جڑا او اٹیک کرنے نی کوشش کیتی، لیکن الحمدللہ ساڑی پاک فوج اور پاک فضائیہ اس نا بہترین اور مؤثر جواب دتا اور اس کی جڑا منہ نی کھانی پئی اور اس نا جڑا نا ارباں ڈالر نا جڑا نقصان ہویا اور اس نے پنج جڑے جنگی جڑے جہاز سن جنہاں پر اس کی بہت زیادہ ناز سی کہ جناب ہن تاں اساں نے کول کوئی بھی نہیں بھٹکی سکنا، اس نا جڑا حال ہویا او تساں بہتر جاننے ہو۔ اور اساں پاک فوج نے شانہ بشانہ کھڑے ہاں اور آزاد کشمیر نی عوام اور پاکستان نی عوام ایک جان ہے اور اساں مل کے اس سازش کی انشاءاللہ ناکام بناساں۔ اور جس طرح کہ تساں کی ساری معلومات ہوسی کہ جس طرح اساں نے مساجد پر جڑا ہے او اٹیک کیتا گیا، ساڑے کتنے معصوم جڑے بچے اور کچھ عورتاں اور جڑے لوگ جڑے شہید ہوئے، اللہ تعالیٰ انہاں نے درجات مزید بلند کرے، جڑے زخمی نے اللہ تعالیٰ انہاں کی شفا یاب کرے۔ اور تساں سارے دعا کرو کہ اللہ تعالیٰ پاکستان اور آزاد کشمیر نی حفاظت فرمائے اور ساڑی پاک فوج جڑا وے او اساں نے اس ملک نی بہترین جڑی ہے نا او حفاظت کری رہی ہے، تے اللہ تعالیٰ انہاں کی بھی ہمیشہ اپنے حفظ و امان چ رکھے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ میں پہنچی آیا جناب رٹھوعہ ہریام برج پر۔ اج نی تازہ ترین صورتحال جڑی ہے نا او تساں نال شیئر کرساں۔ تے ویلکم آخنا جناب میں اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، فائنلی تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ۔ منگلا ڈیم نا پانی تساں تکنے پے ہو، اسے لیول پر ہے۔ اور باقی اس سائیڈ جڑا ساڑا بند بنتے ہے نا، جس بند نی بدولت اساں اتنا کم کرنے پے بندے، او بند جناب الحمدللہ اپنی جگہ پر قائم۔ اور جس طرح کہ کل تساں کی دسیا سی، لوہے نے پلراں نے اوپر چھوٹا گاڈر جڑا او فکس ہویا سی، اور کل ہی جڑا نا سیکنڈ ٹائم شام نے ٹائم جڑا فرسٹ سٹیپ ہے ادھروں بڑے گاڈر رکھنے نا، او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ تساں تکنے پے ہو کیاں کہ ادھروں بیم جڑی ہے نا او فائنل ہوئی گئی سی، اور بیم نے اپروں تساں تکنے پے ہو کہ شٹرنگ جڑی ہے او لائی چھوڑی ہے، اور اس سائیڈوں جڑا فرسٹ سٹیپ سی جڑا، جڑے تین سیٹ پینے او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ بیم والی سائیڈ اپروں جڑی ٹاپ والی پائل کیپ ہے، اس نے اوپر جڑا لوہے نے پلر ہیں نا، او پئی گئے۔ اور اسے طرح ہن جڑا نیکسٹ سٹیپ ہوسی نا، او جڑی فرسٹ پائل کیپ ہے، اس نے تو سیکنڈ پائل کیپ جڑی ڈاؤن والی ہے، اتھا تک، اور کرین جڑی ہے، او سیٹ کرنے پے۔ کرین نی جڑی سیٹنگ ہے نا، او مکمل کرن لگے ہوئے ہن۔ پہلے جڑا نا دوسری سائیڈ سی، ہن اس کی بالکل بیس پر لئی گئے کرین کی، اور جڑے اس نے گاڈر ہیں نا، او تیار کرنے پے، انہاں کی ویلڈنگ جڑا پروسیس ہے، او ہونا پیا۔ تے اچھو ہن میں لئی کے جلنا تساں کی بالکل اینڈ پر، اور تساں کی کولو جائی کے تے میں ویو کرانا وا اسلام گڑھ سائیڈ نا۔ اے ویو تکنے پے تساں اسلام گڑھ سائیڈ نا، اور اس لے جڑا نا اتھا لنچ بریک ہوئی گئی ہے، اور لنچ بریک تو بعد جڑا وے او باقی جڑے گاڈر نے بڑے، او بھی ٹاپ اپر چاڑسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لنچ بریک ہو گئی ہے؟ جی۔ لنچ بریک تو بعد جڑا دوبارہ کم سٹارٹ ہوسی۔ اس لے دیہاڑی نا 1 ہویا ہوا ہے اور 2 بجے جیڑا او لنچ بریک ختم ہوسی اور 2 بجے فیر جیڑا نا بڑے گاڈر ہن، انہاں کی چلانا سٹارٹ کرسن۔ اساں بالکل کولو ویو تکنے پے ہو۔ کرین جیڑی ہے نا، او اس نی اجے سیٹنگ کرنے پے، کیاں کہ پہلے دوسرے رخ وچ اس کی آندا سی، ہن اینگل تھوڑا اس نا چینج کیتا، لیکن اجے وی فائنل جیڑا نا، او اس کی نہیں کیتا، کیاں کہ سٹارٹ ہی ہے۔ اس سائیڈ تساں کی اگر ویو کرانا ہے، دیکھو۔ بڑے گاڈر نا جیڑا فرسٹ سٹیپ ہے، او مکمل ہوئی چکیا ہوا ہے، اور ہن اس نے اوپر پہلے چھوٹا گاڈر جیڑا ہوا ہے، او فکس ہوسی، اور اس تو بعد جیڑا نا، او بڑے گاڈر جیڑے، او اس نے اوپر فکس ہوسن۔ پہلا سٹیپ ہے جیڑا 3 میٹر نا، اس نے اندر جیڑا کنکریٹ پروسیس مکمل ہوئی چکیا ہوا ہے، جس طرح کہ میں کل تساں کی دسیا سی، اور اس تو اوپر جیڑا نا، او رنگ پروسیس جیڑا، او تقریباً او وی مکمل ہوئی چکیا ہوا ہے۔ بلکہ اس سائیڈ پوری پر جیڑا نا، او رنگ لگی گئے ہن، اور ہن جیڑا ہوا ہے، جس طرح کل میرپور والی سائیڈ پر نیکسٹ سٹیپ وچ سریے بننے سن نا، اس طرح سریے جیڑے نا، اے ٹاپ تک بنسن۔ اس ڈفرنٹ سائیڈ تو ویو تکنے پے ہو، اور انہاں دوواں سائیڈاں پر وی جیڑا رنگ پروسیس ہے نا، او تقریباً مکمل ہوئی چکیا ہوا ہے، جیڑا نیکسٹ جیڑا سٹیپ ہوسی۔ اور اج جیڑا وے او گاڈر چاسن، اور اس تو بعد جیڑا اس نی بیس آلی جیڑی شٹرنگ ہے نا، اس کی کھولی کے تے نیکسٹ جیڑا اوپر آلا جیڑا 3 میٹر ہے نا، اس نے اندر لئی جاسن۔ یا میں تساں کی زوم کری کے دسنا واں، اے تکنے پے ہو۔ اور اے میں تساں کی ویو کرانا پیا بن نا، اور میں بیس اپر کھلتے آں اس لے، اور اس سائیڈوں جیڑا بن سٹارٹ ہوئی رہیا ہوا ہے، اور تکو تساں بہت زبردست کنڈیشن اچ۔ اور اتھوں تساں کی تھوڑا جا کارنر نظر آئی رہیا ہوا ہے میرپور نا، اور اے بن جیڑا او کنٹینیو جائی رہیا ہوا ہے۔ تکو۔ اے تساں تکنے پے او کمپنی نی جیڑی بوٹ سروس ہے او۔ اس نے اندر وی ہن انجن جدوں نا انسٹال ہویا تاں بڑے سموتھلی اے وی جانی ہے، نہیں تاں پہلے جیڑا نا بہوں ٹائم لگی جانا سی اور چپو چلانے پینے سن۔ پانی نا لیول ہے جیڑا او فی الحال انڈر کنٹرول ہے، اور اس سائیڈ اس تکی سکنے ہو کہ اجے کافی گیپ ہے اوپر ٹاپ تک اچھنے چ۔ اور اچھنے لے جیڑے اک دو دن نا او بہت زیادہ معنی رکھنے ہن۔ اور تکنے آں کہ نیکسٹ اچھنے لے جیڑے اک دو دن ہن کیا صورتحال جیڑی ہے نا او چینج ہونی ہے۔ میرپور آلی سائیڈ نا تساں تکنے پے او نا بن، او کنٹینیو اس نے اپر جیڑا نا او پروسیس ہوئی رہیا ہوا ہے، اور اسی اج جیڑا نا کافی زیادہ اس نی ہائٹ نظر آئی رہی ہے اس سائیڈوں۔ فی الحال جیڑا اس سائیڈ وی لنچ بریک ہے، اور گڈیاں تساں سامنے تکنے پے او کہ اس جگہ کھلتی ہیں جتھا کرین کھلتی ہے، اور کھانے تو بعد جیڑا نا دوبارہ اے پروسیس جیڑا او شروع ہوئی جاسی۔ میرپور آلی سائیڈ اپر ٹاپ اپر جیڑے گاڈر پائے سن، انہاں نے اپر اجے تک جیڑا چادراں پینے نا پروسیس ہے، او مکمل نہیں ہویا، بلکہ اجے چادراں جیڑیاں ہن، او پہنچیاں کونی۔ جیسے ہی چادراں پہنچسن، تاں تساں کی او ساری صورتحال وی ادھروں تساں کی وزٹ کراساں کہ نیکسٹ جیڑا پروسیس ہے، او کیا ہوئی رہیا ہے۔ سیکنڈ پلر تو لے کے فرسٹ پلر تک، جیڑے لوہے نے پلر سن، انہاں نے اوپر۔ فی الحال اج میں تساں کی دسی رہیا اسلام گڑھ سائیڈ، اور اس نا جڑا فرسٹ سٹیپ ہے او مکمل ہوئی چکیا ہوا ہے بڑے گارڈراں نا۔ اور اج جڑا لنچ بریک تو بعد جڑا سیکنڈ لوہے نا پلر ہے اس نے اوپر جڑا چھوٹا گارڈر لاسن، اور پھر اس نے اوپر بھی بڑے گارڈر جڑے رکھنے او سٹارٹ کری چھوڑسن، کیونکہ سارا جڑا کم ہے او اتھا ریڈی ہے۔ کرین جس طرح کہ میں تساں کی دسی ہے کہ اس کی بھی فکس کری چھوڑیا ہوا ہے، اور اس نا ہن انجن جڑا او بند کری چھوڑیا ہوا ہے۔ اور اے اوپر تساں تکنے پے ہو کہ ترے جڑے گارڈر ہیں نا، او مکمل بالکل تیار انہاں کی اوپر رکھنے واسطے۔ تکنے پے ہوسو کہ باقی جتنے بھی بندے نا، او سارے لنچ پر لے گئے، لیکن کرین جڑی فکسنگ نا جڑا کم ہے نا، او اجے سٹل ہونا پیا۔ اور اچھا، تساں کی دسنے آں کہ کرین کی جڑا او کس طرح فکس کرنے نے جگہ پر، بیس نے اوپر۔ اس سائیڈ بھی اے جڑا بیس ہے نا، اس نے تھلے جڑا گٹکے لائی چھوڑے لکڑ نے، اور اس سائیڈ بھی۔ اس طرح چواں سائیڈاں پر، دوسریاں جڑیاں سائیڈاں نا، انہاں پر بھی اے تکو لکڑ نے جڑے گٹکے نا، او لئی کے جائی رہے۔ اور اس طرح کرین جڑی ہے نا، او ایک بیلنس کری کے تے ایک جگہ پر فکس کرنے۔ اور پھر جڑے نا، اے جڑے ویل ہیں نا، اے سامنے جڑے تساں نظر اچھنے اندر آلے، اے جڑے نا، انہاں پر کوئی وزن نہیں اچھنا، کیونکہ بہت زیادہ ہیوی ویٹ ہونا ہے۔ اور جڑا سارا جڑا وزن ہونا نا، او زمین پر ہونا ہے، انہاں بیس نے تھرو۔ جی جناب، 1 بجے تو کنی کے تے 2 بجے تک اج میں بھی اتھی سٹے کیتا ہوا ہے۔ اور ہن جڑا نا لنچ بریک ختم ہوئی گئی ہے اور سارا جڑا سٹاف ہے، جتنی بھی لیبر ہے، او ساری جائی رہی ہے ہن اپنے اپنے کمیں پر۔ اے تکنے پے ہو۔ میں سوچا کہ کیاں نہ تھوڑا ڈفرنٹ اج نا تساں کی اے شیڈیول ہے جڑا او بھی دساں۔ جی ویورز، فائنلی ورک جڑا او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے اور جڑی سیکنڈ پائل کیپ ہے اس نے اوپر چھوٹا گارڈر جڑا نا او رکھنا سٹارٹ ہوئی گیا پروسیس اس نا۔ چین جڑیاں ہن او ساریاں اس نے نال فکس کری چھوڑیاں ہن اور ہن اس کی بیلنس کرسن اور رسا بھی بنھن لگے ہن جس طرح تساں تکنے پے ہو، اور پھر اسی چائی کے ٹاپ اپر کرسن۔ فائنلی گارڈر رکھنے نا جڑا پروسیس ہے او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ کرین فکسنگ میں تساں کی دسیا سی کہ کس طرح کرنے نے، اور اس تو بعد پھر لنچ بریک ہوئی گئی سی، اور 1 گھنٹے نے وقفے تو بعد دوبارہ کم جڑا او کنٹینیو ہے۔ اور تساں تکنے پے ہو کہ جڑا گارڈر ہے او ٹاپ اپر جائی رہیا ہوا ہے لوہے نے پلر نے۔ سیکنڈ پائل کیپ ہے اس نے اوپر اج اے گارڈر فکس کرسن۔ کل تساں کی دسیا سی فرسٹ آلی جڑی پائل کیپ ہے اس نے اوپر گارڈر فکس کیتا سی۔ اے ساری اپڈیٹ تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ اپروں۔ تیزی نال جڑا وا او گارڈر جڑا ٹاپ اپر جائی رہیا وا۔ اور ہن اس کی بالکل لیول اپر کھڑسن، اگے جڑا بندے موجود ہن، جس طرح کہ تساں تکنے پے ہو، اور اس کی جڑا نا سیکنڈ پائل کیپ نے اوپر فکس کرسن، لیول کرسن، اور اس تو بعد پھر جڑی فرسٹ آلی پائل کیپ ہے، اتھوں جڑا نا سٹارٹ ہوسن گارڈر، اور سیکنڈ آلی پائل کیپ اپر اچھسن بڑے گارڈر۔ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ اپروں تساں تکنے پے ہو کہ لوہے نے پلراں نے اوپر گارڈر رکھنے نا جڑا پروسیس ہے، او کنٹینیو ہے۔ کل تساں کی دسیا سی جڑی پہلی جڑی پائل کیپ ہے، اس نے اوپر گارڈر فکس کیتا سی، اور اج جڑی سیکنڈ پائل کیپ ہے، اس نے اوپر بھی گارڈر رکھنے نا جڑا پروسیس ہے، او شروع ہوئی چکیا ہوا ہے۔ کرین نی مدد نال بیس چوں جڑا گارڈر ہے نا، او چائی کے بالکل ٹاپ اپر کھڑنے پے۔ تساں کی اے سپیشل ویو تکانے واسطے میں 1 گھنٹہ جڑا وے او میں بریک کیتا وے، کیونکہ 1 بجے تو لے کے 2 بجے تک لنچ بریک رہی ہے۔ تساں تکیا کہ کس طرح جڑا نا ساری لیبر گئی لنچ بریک آستے اور پھر مڑی کے واپس آئی۔ تساں کی اج نے ولاگ وچ میں اے وی دسیا اور پھر کس طرح کرین جڑی ہے نا اس کی فکس کیتا اور ہن جڑا نا گارڈر اوپر چڑھانے نا جڑا پروسیس ہے او شروع ہوئی گیا وے۔ اج نا ولاگ اسلام گڑھ اسپیشل سی، کیونکہ میرپور والی سائیڈ پر جڑا صرف بن جڑا ہے او اونچا کرنے پے اور جڑا لاسٹ پلر ہے اس نے اوپر ورکنگ ہوئی رہی ہے، کیونکہ ٹاپ پر اجے تک ورکنگ جڑی ہے نا او سٹارٹ نہیں ہوئی۔ جیسے ہی اس سائیڈ ورکنگ سٹارٹ ہوسی تو انشاءاللہ تساں کی اس سائیڈ نی اپڈیٹ بھی دیساں۔ میرپور والی سائیڈ پر وی لنچ تو بعد جڑا کم سٹارٹ ہوئی چکیا ہوا ہے اور سامنے تکنے پیو کہ بن نے اوپر جڑا مشین ہے نا، او چلنا سٹارٹ ہوئی گئی ہے اور اس مٹی کی جڑا او لیول کری رہی ہے اور مزید جڑا ڈمپر نا مٹی نے بھرے ہوئے او وی آئی رہے ن اور اس بن کی جڑا او مزید اونچا کری رہے ن۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج میرپور لیٹسٹ اپڈیٹ۔ اور اج نا ولاگ سی جڑا او اسلام گڑھ اسپیشل سی، اور کل انشاءاللہ تساں کی میرپور سائیڈ بھی وزٹ کرواساں اور اسلام گڑھ سائیڈ بھی۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔ پاکستان زندہ باد، آزاد کشمیر زندہ باد، پاک فوج زندہ باد۔